بسم الله الرحمن الرحیم. بنداد به الله پاکی ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. الف لام را تلك آیات الكتاب المبین. الف لام را یه آیاتند حکا چه باطلا گشین وکی کتابه. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. بیشک ما یک قرآن عربی نازل کتگ تا که شما سرکش برید، تا که شما بفهمید. چونکه قرآن اولی دیم مردم عرب تند و هم ای پیما عربی زبان چه دیگه درهی زبانا فصاحت و بلاغت تها دیمایند وتی متو درور وتند. من پمیشا قرآن عربی زبانا نازل کنگ بیت تا که قرآن احکام و آیاتانی فهمگ تها بردما مشکل دیما میید. ای قرآن چه آسمانی پهکین کتابان هر لحاظا دیما انت و هما ذات سرا که نازل کنگ بیتگ درهی انسانانی سردارند و هما فرشته ذریعه که نازل بیتگ درهی فرشتیانی سردارند و هما شب و ماها که نازل بیتگ درهی شب و ماهانی سردارند و هما زبانا که نازل بیتگ درهی زبانانی بزان عربی زبان درهی زبانانی سردارند. نوزانه بیت که یک قرآن هر لحاظا الله پاکا توام و سرجم و بی درور نازل کتگ که یه درها آیه مزنشانی بی دروری منانک و دلیلند. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. ما بیان کنیم تیدی ما جوانترین بیانا په همی سوابا که ما دیم دا تکتی نیمگا ی قرآن بلی که تو چه قرآن آیگا پیش علما چه بیهبران بیتگه. اذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر. إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. وحدی که گوشت حضرت یوسف آوتی پتا حضرت یوسف علیه السلام پته نام حضرت یعقوب انت و حضرت یعقوب حضرت اسحاق چوکند و حضرت اسحاق حضرت ابراهیم چوکند. وحدی که گوشت حضرت یوسف آوتی پتا که ای منی پت بیشک من دید 11 استار و ماه و روز. من دیدتند که منا سجده کنگایتند. 11 استار و ماه و روز من خوابا دی که منا سجده ها کنگایند. چه 11 استاران لحظی مفسرین گوشن که حضرت یوسف علیه السلام برات مرادند که 11 بیتگند و چه ماه و روز چه آیه مات و پت مرادند. یه خوابه
معنا بقول لهت مفسرین 40 سال یا 80 سال رند هما وحدا دیما آد که حضرت یوسف علیه السلام برات و مات و پتانی همراهی مصر شدند و حضرت یوسف علیه السلام دیما سجده ها کردند. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. گوشت حضرت یعقوبا که ای منی چوک و تی هوابا و تی براتانی دیما بیان مکه مگوش قراءاتی خلافا بلاهیم مکری کنند پندلی کنند. بیشک شیطان انسانانی ظاهرین دشمنی. ان الشیطان للانسان عدو مبین. بیشک شیطان انسانانی ظاهرین دشمنی. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. همي پیما ترا گچین کند تی پروردگارو ترا خوابانی معنی علم و ذاتا دنتو توام کند و تی نعمتان تی سرا. حضرت یعقوب اولادانی سرا هنچو که توامی کتگند و تی نعمت چه دو پیش تی دوین پیروکانی حضرت ابراهیم و حضرت اسحاق سرا بیشک تی پروردگار زبرین زانو کی. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. بیشک حضرت یوسف و آیه براتانی که تها مزنی نشانی هست جز کنوکانی واسطه. اذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين. وحدی که آیان گوشت که می پتا یوسف و آی برات دوسترن چه ما و ما یک مهرین و محکمین تولیین. بیشک می پت یک پدرین ردی سرائند. اذا چه حضرت یوسف براتا آی برات بنیامین مرادند که حضرت یوسف براتن یکی مات چوک کدند. حضرت یوسف علیه السلام براتانی گمانا آیانی پته یوسف و بنیامین گیشتر محبت کنگ مزنین ردی بیتر. اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. اقتلوا یوسف، بکشید یوسفا یا دوری بدهید کجام یک ملکی تها که یه وکا شمای نیمگا دلگوش ببی شمای پت و چه ایشی رند ببت نیکی مردم. بزن حضرت یوسف علیه السلام کشک یا دوردهگار رند چه یه گناه ها چهر بکنید و تر بکنید و توبه بکنید و نیک ببت. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب
وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. وش آیا یک گوشوک یا یوسف مکشید. لا تقتلوا یوسف مکشید. وألقوه في غیابة الجب، و دوری بدهید مدور بنین چاتیا که آیا کجام یک رهگوزی چست کند اگر شما را کنگیند. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون. آیان گوشت ای می پیت تو پرچی یوسف بابتا می سرا بروسا نکنه و ما علما آیه حیرواه ما آیه خیر لوٹیں. أرسله معنا قدا يرتع ويلعب وإنا له لحافظون. دیم بده باندا آیا گوما دیم بده باندا آیا گوما که سیرا بوار تو لیبو گوازی بکن تو بیشک ما آیه نگهبانی ها کنی آیه حفاظت ها کنی و انا له لحافظون ما آیه حفاظت ها کنن و آیه نگهبانی ها کنی. قال إني لا يحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. حضرت یعقوب در راید که منا گمیگی کندیه که شما آیا ببره تو من ترسان که آیا گرکی موار تو شما آیه صدا مبید. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. آیان گوشت که اگه آیا گرکا وارتو ما یک زوراکی تولی مردم گرا بزا ما زیانکاریں و هیچ درد نوریں. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. وحدی که آیش برد و تپاک بیتند یک آیا دور بدهند مجهولین چاتیا و ما وحی کد حضرت یوسف نیمگا که علما وحد کید که تو آیان گوشه گو همی چیز باروا و بی خبر بند. حضرت یوسف علیه السلام چاہتا دور دیگا رند الله پاک آیه نیمگا همی پریشانی حالتا وحی کد که تو پریشان مبه تو گمیگ مبه ما تی حفاظتا کنه ما تی نگهداری کنه و ترا یک مزنین جاه و شرفی دهیم. ای آیت همی دلالتا کند که لحت نبیان الله پاک آیانی کسانی وحدا آیان نبوت و پیغمبری داتگ و آیانی سرا وحی کتگ. وجاءوا أباهم عشاء يبكون و آت کند شپا و تی پتگ ورا که گریوان تند. حضرت یوسف برات شپا آت کند و تی پتگ ورا که گریوان تند. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب
وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. و گوشتش ای می پیت بیشک ما شدیم که بچکایی کنن و ما ویل کد یوسف و تی سامانانی گورا آیی گرکا وارد فاکله الذئب. آیی گرکا وارد و تو باور نکنه می هبرا توری ما راست بگوشیم. و جاءوا على قمیصه بدم کذب. و ارتش حضرت یوسف پشک گون دروگی هونا کمیسش او پشکش او جامگش او آیه گون دروگی هونا هنچو گوشند که آیا یا پسی چوکی هلار کتو شنکی و حضرت یوسف پشکش همی هونانی گونا هونی کتو تا که اشیا پاوتی راست گوشک ثبوتا پیش بکنند چونکه الله پاک آیان دروغ دنا کنگیت پاش کنگیت پمیشه آیان پشک سلامت آورد و چه ایشی بی حالتند که اگه حضرت یوسف گرکیا بوارتی گره آیه پشک تها درگ و چاک بیگ نشان و هستد و سلامت نبی آپشک چه همی چیزا آیانی دروغ ظاهر بیت و پاشک بیت. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. حضرت یعقوب در رایند یه دول نهند بل شما و تی دلا سازگید یک کاریه بل شما و تی دلا سازتگ یک پندلی یک کاری شما و تی دلا سازتگ یه دول نه که شما گوشه که آیی گرکا وارتگ فصبر جمیل نو صبر کنگ بهترند شرطرند والله المستعان على ما تصفون و چه الله کمک لوتگ بیت چه شما سازتگینا. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. و آت یک کاروانی نندیمش داد و تی آپه پرکنوک وارد فأرسلوا واردهم فأدلى دلوه. وارد هما شخصا گوشند که کاروان واسطا آپ و یه دیگه انتظام کنگ هاترا آی ساری یا روان کن تا که شرین و بهترین جاگه گندگا گون کاروان مردم همودا بنین دارینید. و آت که یک کاروانی نو دیمش داد و تی آپ پرکنوک نو آیی و تی دول یر داتو فادلا دلوه نو آیی و تی دول یر دات و گوشتی یه چونی وشی هبری یه و یک بچکی یک چوکی و آیان یه تجارت سامانی صاحب کت و چیر داد و الله تعالی زبر زانو کن چه همایی که آیی کنگ آیتند. باز وش حال بیتن وحدی که حضرت یوسف علیه السلامش دی
چه چاتش کشید آیان یه تجارت سامان حساب کد که ما آیه بریم بهای کنین و شروه بثمن بخس دراهم معدوده و کانو فیه من الزاهدین و بهایش کد بزن حضرت یوسفش بها کد فسکی کمی نهادیا فکمی نهادیا بهایش کد چیزو که حساب کتگین در هما دراهم معدوده کمو که معدودین حساب کتگین در هما آیش بها کد حضرت یوسف علیه السلام و چه حضرت یوسف علیه السلام پهک بیزار بیتند چوک حضرت یوسف یا کبتگین چوکیت چوک راه سرا کبتگت و آیان چت و بی مهنت آیانی دستا کبتگت همیشه آیان آیه کدر و قیمت نزاد و کموکی نهاد یا بهایش کد چوک مروچی مردم را یک راه سرا اگر یک سامانی یک ذری یک طلاهی یا دیگه سامانی راهی سرا بچین کبتگین چیزی بچین آیه کدر نزاد چوک ذری نداده قیمتی نداده هنچو مبتی دستا کبته آیه کدر نزاد یه کاروان هم حضرت یوسف علیه السلام کدر نزاد چون که آیش چه تگد راه سرا فقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون هما مردا که حضرت یوسف بها زرتگد چه مصر آی گوشت و تی جنینا هنچو گوشند که وحدا مصر سرا حاکم ریان ابن ولید نامی حکمرانیت و عزیز مصر همشی که حضرت یوسف بها زرتگد همی بادشاه وزیر خزانه‌ات آی نام اطفیر بن رحیبت و عزیز مصر جنین نام راعیل بنت رعابیلت یا زلیخه الله اعلم هما مردا که حضرت یوسف بها زرتگد چه مصر آی گوشت و تی جنینا لامرأته اکرمی که عزت سرا اشیا جاگه بده اکرامی بکن اکرمی مثواه عسى ان ینفعنا او نتخذه ولدا که عزت سرا گوشتی و تی جنینا که عزت سرا اشیا جاگه بده بیت کند که یه ما را نف و کٹ و فایده بدند یا ایشی ما شما ایشیا و تی چوک جوره کنه چون آیان اولاد نیسته چوکش نیسته او نتخذه ولدا آیا و تی چوک گره پا و تی چوکیا و تی چوکی ارده کنه پیمی کنه وكذلك مكنا ليوسف في الارض و همی پیما ما زوراوری داد حضرت یوسفا می ملک تها و تا که زاندکاری بدن آیا وابانی تعبیر و فهم باروا
و الله زوراورند و تیکار توکا ولی گیشترین مردم نزانند. الله غالب علی امره، و الله زوراورند و تیکار تها و تیکار توکا ولکن اکثر الناس لا یعلمون، ولی گیشترین مردم نزانند. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. وحدی که حضرت یوسف سر بیوتی جوانیا او را ما آیا دانایی و زانتکاری داد، همی پیما ما مزدن نیکمندی مردما نیکوکاران. وراودته التي هو في بيتها عن نفسه وقلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. و ردیگ بنداد کد یوسف هما جنینا که یوسف آی لغایتو بندی کتن دروازه گو گوشتی بیا. حضرت یوسف در رایند که الله پناه بدند. قال معاذ الله انه ربی احسن مثوای. حضرت یوسف در رایند تو گوشت که الله پناه بدند، بیشک آمنی واجهند، آمنی ربند که منا شرین و جوانین جاگهی داد. بیشک ظالم کامیاب و رستگار نبند. حضرت یوسف علیه السلام وحدی که عزیز مصر جنینا گوتا بدکاری دعوت داد و را حضرت یوسف گون ترندیا نمنت که منی واجه منا ادا گو شرف و عزت جاگه داتگ، من نلوٹان که آیی نیکی جواب پا بدی بدیان و آیی یه اکرام و احسان من بشموشان و فراموشی بکنا. ولقد همت به و هم بها لولا ان رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. بیشک آجنینا اراده کت حضرت یوسف نیمگا و حضرت یوسف اراده کت جنین نیمگا یکی هما اراده که آیی تها پختگی ببی تو، اختیاری اراده ببی تو، دومی هما خیال و وسواس گوشند که غیر اختیاری انسان دلتها پیدا بیت. عزیز مصر جنین اراده تها پختگی هستد، بله حضرت یوسف علیه السلام دلتها همی پیمی وسواسی آتکگت و آیی نفستها حرکت پیدا بیتگت، بله آیی خیالتها پختگی نیستد. پمشا یه چیز قابل گرفت نهند تو اسمت هم خلاف نهند. همی پیمازانه لوٹید که گناه هشکا کست و اراده کنگ اسمت خلاف نهند، بلکه آیه سرا عمل کنگ اسمت خلافند. و لحظه مفسران اشیاء معنی همی کتگ که حضرت یوسف علیه السلام گناه کست و اراده کتگد اگه آیی وتی پروردگار برهان و دلیل و منانک مدیتین، بله گون برهان گندگا دلیل گندگا منانک گندگا ربیگا آیی گناه کست و اراده هم نکت.
الله بهتر زاند. اگه حضرت یوسف مدید تیمتی پروردگار دلیل و حجت، یه برهان و دلیل خاص کنه تها اختلاف هست و یه بابتا صحیحین روایت نیست. پدا هنچه قرآن آیتا هنچه زانگ بید که الله پاکا چوتی نیمگا حضرت یوسف علیه السلام واسطا منان کو دلیل بند و بس کت که چه آیی گندگا حضرت یوسف علیه السلام دل تها هما ردین وسواس فهگار بیتن تو آچه گناه ها دیر بیت. بیشک جنینا اراده کت یوسف نیمگا، حضرت یوسف اراده کت جنین نیمگا. اگه آیی بزن حضرت یوسف مدی تیمتی پروردگار دلیل و مناک و حجت همی دولا بیت تا که ما چه آیی بیره بدین بدی و بیهیایی بیشک آچمه در چتگین بنده یانند. انه من عبادنا المخلصین. بیشک حضرت یوسف الله پاک فرماینی که چمه در چتگین بنده یانند. بزا همی پیما که ما حضرت یوسف دلیل و مناک پیش داشت و چه یه گناه دور داشت، همی پیما ما آیا چه هر بدین و بیهیاین کارا دور داریم. واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. دوی تتکن دروازه نیمگا او جنینا حضرت یوسف پشک کمیس چه پشت نیمگا کشتو درتو دوینا جنین مرد دیت دروازه دپا. جنین گوشت مردا که گونتی لوگیگا بدی لوٹ تگ آیا سوء کستی کتا بدی لوٹ تا تی غیرت سرا بدی لوٹ تگ پتی جنین سرا تی لوگیگا اما جنین گوشت اما وتی مرد و لوگ واجهی گوشت جنین گوشت مردا که گونتی لوگیگا بدی لوٹ تگ آیا دیگه هیچ موزی نیست بید ایشی که قید و بند کنک ببید زندان کنک ببید یا تورینوکی عذابی دیگ ببید الا ان یسجن و عذاب علیم. آی قید و بند کنک ببید زندان کنک ببید یا تورینوکی عذابی دیگ ببید. قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين. حضرت یوسف در رایند که همی جنین منا ریپینگ لوٹت او شاهدی داد شاهدی دوی کیا چه هما جنین جنده خاندانا که اگه آی پشک چه دیما درتگ گرا جنینا راست گوشتگو حضرت یوسف چه دروگ بندان نعوذ بالله. اگه پشکی چه دیما درتا بزن حضرت یوسف پشک چه دیما اگه درتگ
گورا جنین راست گوشی تو حضرت یوسف چه دروغ بندوکان نعوذ بالله یک شاهدی دیو کیا هنچو شاهدی داد لحظی مفسرین گوشند که یه شاهدی دیو که یک گوانزگی چوک کید و لحظی گوشی که لحظی مفسرین گوشند که یه شاهدی دیوک یا مزنین و بالگی مردمیت الله وقت بهتر زان والعلم عند الله الله وقت بهتر زان ای علم الله گرایند و این کان قمیصه قد من دبر فكذبت وهو من الصادقین و اگه حضرت یوسف پشک چه پشت نیمگا درتگ گورا جنینا دروغ بستگ اگه حضرت یوسف پشک چه پشتی نیمگا درته گورا جنینا دروغ بستگ و حضرت یوسف چه راست گوشو کانند هما شاهدی دیوکا هنچو گوشتی پشکا بچارد اگه حضرت یوسف پشک چه دیما درته بزان جنین راست گوشی تو حضرت یوسف میاریگه اگه حضرت یوسف پشک چه پشتا درته گورا حضرت یوسف راست گوشی تو جنین دروغ بندی تو جنین میاریگه فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم وحدی که هما جنین مردا بزان بی زلیخه مردا دید که حضرت یوسف پشک چه پشتا درتگ گوشتی یه شما جنینانی مکر و پندلند بیشک شما مکر و پندل مزنند این کیدکن عظیم شما جنینانی مکر و پندل و حیله قریب باز مزنند یوسف اعرض عن هذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین ای یوسف چه یه هبرا بی حال به بشموشی یه هبرا یه جنین ای یوسف چه یه هبرا بی حال به و بشموشی و ای جنین تو چوتی گناها ماپی بلوت پهلی بلوت بی شک تو وت ای گناهکار و خطاکار وقال نسوة في المدينة امرأة العزيز وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه و گوشت همی شهر جنینا که پادشاه جنین وتی هما جوانین غلاما فوتی واهشتا رد دیگه لوٹید همی شهر ملک جنینا گوشت که عزیز مصر جنین آی لوٹتا که وتی جوانین غلاما نه پیرینا وتی کم سنین جوانین غلاما فوتی واهشتا رد دیگه لوٹید عزیز مصر جنین همی ملک جنینا گوشت هما جامه و چاگرد جنینا گوشت ودموتا قد شغفها حبا انا لنراها في ضلال مبين
حضرت یوسف دوستیا پهکا آئی دل تها جاگه کتگد. حضرت یوسف دوستی و عشق و محبت و مهر و دوستیا هما جنین دل تها جاگه کتگد. انا لنراها فی ضلال مبین، بیشک ما آیا گندگانی پدرین بیراهی و گمراهی تها. مثل یه دیگه جنینانی تها وحدی که یک قصه و داستان شنگ و تالان بید که عزیز مثل جنین و تی گلام سرا عاشق بیتگ و را عزیز مثل جنینا بزا همه جنین عزیز مثل جنینا کلاگ زیرگا لگتن کلاگش گبتو مسکرهش کت و مزاکش کت کلاگش گبت یرگه جنینا عزیز مثل جنین به کلاگ زرد که وتی گلام سرا عاشق بیته. فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. پدا وحدی که عزیز جنینا اشکت آیانی تگی بابتا دیمی داد آیانی نیمگا کاسدی و تیاری کت پا آیان یک دیوان جاهی چه آها هر یکی دستا کار چی داتی و حضرت یوسف گوشتی که اشانی دیما تو درا بیا اشانی دیما ما دیوانا. وحدی که آیان حضرت یوسف دید آیش مزن زان تو اکبرنه فلما رأینه اکبرنه. وحدی که آیان حضرت یوسف دید آیش مزن زان تو و قطعن ایدیهن و دستش برتند و دیگه و قلن حاش لله ما هذا بشرا و گوشتش که پناه په الله ها یه انسانی نهند این هذا الا ملک کریم یه و یک بزرگی پرشته. حضرت یوسف علیه السلام گندگا گون وحدی که دیتش حضرت یوسف اپهکین جنین حضرت یوسف وشرنگی تها خوبصورتی تها هنچو دلگوش بیتن که هما نیوگانی برگ بدلا وتی دستان برگا لگتن و هیچ نمارتش که ما وتی دستان برگانی. حدیث تها کهید که درهین جهان خوبصورتی نیم یوکا حضرت یوسفا دیگ بیتگد. آجنینا تمشا حضرت یوسف انسان بیگ انکار کد کی انسانی نه آیان یه پیمی وش رنگین و خوبصورتی مردم موتی زنده ندیتگد و آیانی وهم و گمان هم نبیتگد که انسانانی تها یه پیمین وش رنگین و خوبصورتی مردم ببید و همی پیما آجنینا حضرت یوسف انسان بیگ انکار کد و آیان پدا یی گوشت که
یه پیما چه گناه بچگو چه آیی دیر بیگ انسانی کاری نه می نوجوانی یا پدا تهنایی یا نو آیان زاند قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. پادشاه جنین گوشت همشند آ شخص که شما من آیه بابتا میاری کتک و بیشک من آیا چه آیی نفسا کلا گرگ لوتت بله آیی و تا مهر داشت و وگهی مکند هرچی که من آیا حکم دیان ولئن لم يفعل ما آمره و هرچی که من آیا حکم دیان اگر مکند حضرت یوسف مکند بزن جنین گوشت لیسجنن گرا علما بندی کنگ بیت زندانی کنگ بیت ولیکون من الصاغرین و سک بی عزت بیت. پدا ادا هم خاطره پیداد حضرت یوسف علیه السلام تهدیدی کت جنینا که اگر منی حکما کار مکن منی هبرا مگی که هرچی من آیا حکم دیان گرا علما زندانی و قید و بند کنگی بیت و سک بی عزت بیت. قال رب السجن احب الی مما يدعونني الیه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. حضرت یوسف گوشت که ای منی پروردگار قال رب السجن احب الی مما يدعونني الیه. حضرت یوسف گوشت که ای منی پروردگار ای منی رب زندان منا دوسترین چه هما چیزا که یه جنی منا آیه نیمگا دعوت دیند. و اگر تو ایشانی مکر و پندلان چما بیره مدهی گرا من میل کنا ایشانی نیمگا او چه جاهلان من با. اگر تو تین الله حضرت یوسف فرمایند که اگر تو ایشانی مکران ایشانی پندلان چه منا بیره مدهی منا چهر مدهی منا من رکینه گرا من میل کنا ایشانی نیمگا او چه جاهلان با. دعای لوتید حضرت یوسف علیه السلام آیدا و تی پروردگارا که مرا برکی چه ایشانی کید و بندا چه ایشانی پندل و مکران ای منی رب منا برکی منا زندان دوسترین پسندترین چه همه چیزا که یه جنین منا اشری نیمگا دعوت دیند. فاستجاب له ربه فصرف عنه كيدهن انه هو السمیع العلیم. گوڑا آئی پروردگارا قبول کت آئی دعا. سبحان الله حضرت یوسف دعا قبول بیت رب دربارا و آیانی مکری دیر داشتند چه آئی بیشک زبری اشکنوک و زانوکی. حضرت یوسف علیه السلام یہ دعا پا دل کت مدلی دعا کت پمیشا که دعا پا مؤمنا پا ایمانداری مردم دعا یک سلاحی یک سلاحی که مردم هر مشکل و
سختی و سوری وحدا دعا بلوچید. دعا یک سلاحی تا مؤمنه که هر چیزا دعا کارسازترند. نو حضرت یوسف علیه السلام ایدا زاند که غیر چه دعایا دیگه منا هیچ راهی نیسته. رب درباری دعا لوٹید و ربا آی دعا قبول کد. فاستجاب له ربه، دعای اجابت کد. آی پروردگارا آی دعا حضرت یوسف دعای استجابت کد، قبول کد، مستجابی کد. و آیانی مکری دیر داشتند چه آی بیشک آزبرین اشکنو کزانو کی. ثم بدا لهم من بعد ما رأوا الآیات لیسجننه حتی حین. پدا یه درهین نشانیانی گندگا پد هم پا آیان یه چیز پد در بید که حضرت یوسف زندانی کنک ببید تا یک وحدیا. حضرت یوسف پاک دامونی پد در بیگا رند هنگتا عزیز مصر پمشا زندانی کد که یه خبر و قصه مردمانی تها آم و شنگ مبید. و همی پیما تا که حضرت یوسف و عزیز مصر جنین میانا دوری ببید. دور ببند تا که پدا عزیز مصر جنین حضرت یوسف عشق و محبت شکار مبید هنچو که آی اراده هد. و دخل معه السجن فتیان قال احدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. و داخل بید حضرت یوسف همراهی من دیگ جاها دیگه دو نوجوان چه آیان یکی یا گوشت چه همه دوی نوجوان ها که بندیگ جاها گو حضرت یوسف هو را ربطند چه آیان یکی یا گوشت من گندگ آیان که من شراب پرینچگ آیان. او دومی یا گوشت من گندگ آیان که من وطی سرا نان نگن چست کتگ و مرگ چه همین نگنان که من سرا آیان ورگ آیند. نبئنا بتأویله نبئنا بتأویله ما را سرپد بکن چه ایشید چه یه خواب تعبیر و معنای و مفهوم ما را سرپد بکن. ما گندگا چوک ما گنده انا نراک من المحسنین. دوی نوجوانان گوشت که چوک می گندگم می زانگین تو نیکی مردمیه. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي. حضرت یوسف در رای تو گشتی هما ورک که شما را دیگ بیت چه آیگا پیش من شما را چه ایشی معنی سرپد کنم. همی ورگی که شما را مروی چیگ دیند من همی ورگا شما را گشون شما را سرپد کنم که چه ورگی مروی چیگ که تو شما ری دیند. یه هما زانتن یه هما زانت برکتند که منی ربا منا بخشاتگ. ذالکما مما علمنی ربی. یه هما زانت برکتند که منی پروردگارا منی ربا
منا داتگ و بخشاتگ. إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون. من ویل داتگ هما مردمان دین و مذهب راه و رهبند که الله سرا ایمان نیارند تو آخرت روچ انکارا کنند. واتبعت ملت آبائی ابراهیم و اسحاق و یعقوب. من رندگیری کتگ وتی پتو پیروکانی مذهبه بزان حضرت ابراهیم و حضرت اسحاق و حضرت یعقوب مذهبه. ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. میکار یہ نهند که ما گون الله کجام یک چیزی شریکدار جور بکنه. یہ الله وتی مهربانی انت می سرا و مردمانی سرا، بلی گیشتری مردم الله شکرا نگرند. ولكن اکثر الناس لا یشکرون. حضرت یوسف چونکه الله پاک مزنین و مزن شانی پیغمبریت آئی وتی جیل همراهان چه درستم پیسر عقیده توحید دعوت داد گون یک حکیمانه وریا. باید که هر اهل توحید سرا زندانی حالت آت گرا حضرت یوسف ای سنت زندگ بکند و چه درستم پیسر عقیده توحید درسا بدند که بید چه آیی هیچ نیکین کار درد نوارد. یا صاحبی السجن ارباب متفرقون خیر ام الله الواحد القهار. ای منی زندان همراهان، ای منی بندیگ جای همراهان، ایا دورا دورایی رب بهترند؟ ارباب متفرقون خیر ام الله الواحد القهار. ایا دورا دورایی رب بهترند یا هما یکین و زبردستی الله؟ ما تعبدون من دونه الا اسماء سميتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله امر الا تعبدوا الا اياه ذلك الدين القيم ولكن اكثر الناس لا يعلمون. همایانی که شما بید الله بندگی کنید هشکا لحظی نامند که شما و شما پت و پیروکان وقت نام بستگند. الله پا ایشی هیچ پیمین دلیلی دیم نداتگ. حکم تهنا الله جنده گند همایی حکم داتگ که بندگی ها مکنید، بله یه وکا همایی همیشند محکمین و مهرین دین. ذالک الدین القیم. الله حکم داتد که بندگی ها مکنید، بله یه وکا همایی
همیشه مهرین و محکمین دین، بله گیشترین مردم نزانند. اشانی نام معبود شما وات یر کتگند، الله یر نکتگند. حقیقتا نه معبودن تو، نه آیانی بابتا الله پاکا هیچ پیمین دلیل و منان که نازل کتگ. اشانی یه وروری نام که شما بستگن، یه شما وتی نام بستگی نامند. الله پاکا اشانی بابتا هیچ پیمین دلیل نازل نکتگ. یا صاحبی السجن اما احدكما فيسغي ربه خمرا واما الآخر فيصلب فتأكل الطير من رأسه قضي الامر الذي فيه تستفتيان. او منی بندیجای همراهان، زندان همراهان، چه شما یکی و تی واجه شراب وارینید. همایی که وابی دیتگد که گو حضرت یوسفی گوشت که من واب دیتا که من شراب پرنچگایا، حضرت یوسف در راین تو گوشتی که تو و تی واجه شراب وارینه. دومی هبر اشند که دار کشگ بیت آدگه زندانی که گوشتی من نگن مسرا کتگن تو مرگ چه آیا ورگ آیا بیتگن، گوشتی تو دار کشگ بی گوڑا مرگ آی دار کشگ بیت گوڑا مرگ چه آی سرا ورند. چون دیگه چنن تو ورند همی سر مجگانی. فیصله کنگ بیت هما چیز بابتا که شما جست و پد کنگ آید. وقال للذي ظن أنه ناج منهم اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. حضرت یوسف گوشت همایا که آی بابتا حضرت یوسف همی گمان کتگد که رستگار بیچه دوینا که منا یاد بکن و تی واجه گورا نو شیطانا بیحال کنایند که حضرت یوسف یاد بکند و تی واجه گورا. نو حضرت یوسف چیزی سالا پشت کپ زندان تها. بضع سنین فلبث فی السجن بضع سنین. حضرت یوسف چیزی سالا پشت کپ زندان تها. بضع چه سیا بگیر تا نوها همی حسابه گوشند. لحظی گپ همیشن که حضرت یوسف علیه السلام 7 سالا جیل بیت، زندان بیت، و لحظی گوشید که 12 سالا، و لحظی گوشید که 14 سالا. والعلم عند الله، اشی علم الله گرایند، الله بهتر زاند. بله چیزی سالا مزندانا پشت کفت حضرت یوسف و دمند. وقال الملك إني أرى 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون.
و گوشت همی بادشاه ها من گندگ آیا که هفت پزوری گوه کند که آها هفت لاگری گوه ورگ آیند و هفت سبزی هوشگند و دیگه هشکی. ای سرداران، ای هواب تعبیر کنوکان، منی هواب تعبیر و معنی بگشید. اگر شما وابانی معنی و مفهوم گشت کنید. پادشاه ادا مصر گا هواب دی که هب پزورین گوه کن که هب لاگرین گوک آ پزورین ورگ آیا و هب سبزی هوشگن تو دیگه هشکی. نو پهوتی واب تعبیر کنو کی گوشتن که منی وابا تعبیر بکنه تو منا بفهميند مني واب تعبير بوشت. قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. گشتش که یه بیسرین خوابند و ما یه دولین خوابانی معنیا زانت نکنه. یه خواب پادشاه مصر پادشاه دید و همی خواب حضرت یوسف چه جیلا درایق ثواب بید. یه خواب گندگار رن پادشاه وتی کلی وزیر و وحده نجومی و کاهن مچ کتند که من خواب معنی و مفهوم بگشید. برا آیا گوشت که مای گوشت نکنه که یه بیسترین خوابند تمشا ما ایشانی معنی یا کت نکنه و اگر تورین یه جوانین و شرین خواب ببند که معنیش هست پدا هم ما ایشانی زانتا و ایشانی معنی و مفهوم زانت نکنه پرچه که ما را ایشی علم و زانت نیستند. آیان پادشاه جواب همی داد. وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون. و گوشت همایی که رستگار بید چه هما دوینا و حیالا کبت یک مدتی رند که من شما را سرپد کنم چه ایشی معنی یا نمنا دیم بدهید. یه هما مردمت که چه جیلا رکتگد و هما وحدا که مجیلایت حضرت یوسف آیا گوشتگد که بادشاه دیما منا یاد بکن بیت کن که آچه منا بیحالند بله آیا شیطانا بیحال کنایند. نو همی وحدا حضرت یوسف تحتالا کبت و پادشاهی گوشت که منا حضرت یوسف گورا دیم بده من آیه معنی چه همایی جست کنا پرچی که خوابانی معنی و تعبیرا زبر زانت. يوسف أيها الصديق أفتنا في سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون. یوسف ایها الصدیق شو تو گشتی او یوسف راستگو سوج بده ما را یه خوابه مانایا که هفت پزورین گو کند هفت لاگرین گوک ورگایند و هفت سبزین هوشگند دیگه هشکین که من واتر بکنم مردمانی نیمگا گو خوابه معنی تا که بزانند یه خوابه معنی و مفهوم. قال تزرعون 7 سنين دأبا
فما حصدتم فذروه في سنبله الا قلیلا مما تأکلون. حضرت یوسف گوشت که شما کشت و کشار کنید 7 سالا پدم پدا پشت سر هم، پدم پدا 7 سالا کشت و کشار کنید. نو هرچی که شما برید آیی ویل کنید ما آیی هوشگ تها بید هما کم مکا که شما آیا ورید. دانا چه هوشگا دیر مکنید بغیر هما کم مکینی که شما آیان ورید. ثم يأتي من بعد ذلك 7 شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحصنون. پدا کهید چه ایشی رند دیگه 7 سال سکین تنگین 7 سال کهید چه یه 7 سالان که شما کشت و کشار کنید پدا رند چه یه 7 سالان دیگه 7 سال کهید 17 سال بید خشک سالی بید تنگین سال بند دکال سالی بید. ورند هرچی که شما پا آیان زهیره کتگند اشتگند تو بید کم مکین یا که شما ایش یه کنید و تهم واسطه. ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعصرون. پدا کهید چه یه 7 سالان رند دیگه 1 سالی که آیی تها هور گواری نگه بیت مردمانی سرا و همیشی تها شیرک جور کنند. حضرت یوسف خواب تعبیر بیان کتو آی همراهی آیانا سوج و سراک هم کد که شما را چی کنگیند. حضرت یوسف چه 7 پس زورین گوکان 7 هنچی سال مراد زرد که آیانی تها زبر کشت و کشار بید. جاها 7 پس زورین گوکان مراد 7 سالت که آیانی تها کشت و کشار بید و چه 7 لاگرین گوکان 7 ساله دکال و کهت مراد زرد. و آسر سبزی هوشگانی معنی همی زرد که زمین شر کشار دند و چه یه دیگه هشکین هوشگان همی مراد زرد که یه دیگه 7 سالان زمین هیچ کشار ندند. و هوابه معنی که نگا رند آیانا دیمه آوکین مشکلانی دیما وشتگ تدبیر گوشتگ گون آی گوشتند که همی 7 سالان که زمین زبر کشار دند هر گله‌ای که تیار بید آیانی رونا رند آیان گون هوشگان یر بکنید تا که آیانی تها گله گیش یر ببند. پدا دکال سالا یه یر کتگین گله گندم شمی کارا کایند. وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. و گوشت پادشاها که آیا منی گورا بیارد. نو وحدی که حضرت یوسف گورا همی کاسد پادشاه ہے
حضرت یوسف گوشت که ای کاسد برو وتی واجه گورا وتی پادشاه گورا بگوش که چی انت اصل قصه همه جنینانی که وتی دستش برتند بیشک منی پروردگار آیانی مکران آیانی پریب و پندلان زبر زاند. حضرت یوسف چه جیل در آیگا وتی کردار پلگاری و پاکدامونی دوست دارد که اولا بادشاه چه جنینا منی پاکدامونی بابت جز بکن و منی پاکدامونی شاهدی همه جنین بدهند گرا من چه زندان در کایم اگر نه من در نیایم تا که منی پاکدامونی پدر مبید. حضرت یوسف یک کردار همی شاهدی دند که آب مزنی صبر کنوک و گرانی مردمیت. همیشه پیغمبر علیه السلام حتی فرمایش کد که اگر من حضرت یوسف جاگاه ببیتینا من همه دمانا بادشاه حبر زرتو چه جیلا در آت کن. یک قدر صبر که پیغمبر علیه السلام فرمایید که یک قدر صبر که حضرت یوسف اگه حتی منی صبر هم نه. همی اندازه حضرت یوسف صبر بازد گوشتی من حاضرون جیلا بمانو بله اولا میبا منی پلگاری و پاکدامونی شاهدی یا آد جنین و دستش برتگن همه بدهین در په محلوک و مردم بزانن گورا من چه جیلا در کایم اگر نه من چه جیلا در نیام. گو همه قاصدی گو همه قاصد که پادشاه دیم داتا دیم په حضرت یوسف ما جیلا مد بندی جاها. قال ما خطبكن اذا راوتن يوسف عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين. مصر پادشاه گوشت که ای جنینا شما اصلی حال چیند وحدی که شما رد یک لوٹت حضرت یوسف چای جندا گوشتش پناه په الله ما را آی بارا و هیچ بدی زانت نیست. گوشت عزیز مصر جنینا نو دنا بیت تچکی خبر ما آیا کلا گرگ لوٹتگت پریب دیگ لوٹتگت چای جندا او حضرت یوسف چه راست گشوکانند. ادا جنینا منت و گواهی داد همه پادشاه دیما گو آدگه جنینا که بودی دستش برتگتن و مصر جنینا پادشاه جنینا گوشت که من لوٹتگت که حضرت یوسف بازی بدهیم آیا بری پینو آیا پریب بدهیم بله حضرت یوسف چه راست گشوکانند آیه خبر راستند ادا من میاری گون جنینا وقت منت. ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين. حضرت یوسف گوشت یه من همیشه کنایت تا که بادشاه بزاند که من با پشتا آی خیانت نکتک من خیانت کاری نیون که من پا آی لوگ بانو که آی جنین خیانت بکنم من خیانت کاری نیون تا که آب بزان بادشاه و بیشک الله پا کامیاب بیگا نیلید خیانت کنوکانی مکر و پندلان.
لحظه مفسرین گوشید که یوسف حضرت یوسف حبرند که من چه جنینا وتی پاکدامونی ثبوت پمشا لوتید تا که منی پاکدامونی زانک ببی تو عزیز مصر بزان که من آیی نبیگ وحدا آیی امانت تها خیانت نکتگ که آیی جنینت هما امانت که او دایت ملوگا من پا امانت خیانت نکتگد وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم إن ربي غفور رحيم و من وتی نفسا پاک نگوشان بیشک که نفس سک باز حکم دن پا بدیا بله هما شخص رکیت بله هما شخص رکیت که منی پروردگار آیی سرا رحم بکند بیشک که منی پروردگار باز بخشوک و باز مهربانی بزانچه نفس شرارتان یه وکا هما مردم و تا دیر داشته کند که الله آیی سرا رحم بکند همیشه انسان دائما الله رحمتانی لوچوک ببید که الله رحمت آیه دستگیریا بکند وقال الملك ائتوني به استخلصه لنفسي فلما كلمه قال إنك اليوم لدينا مكين امین و گشت بادشاها که حضرت یوسف منی گورا بیارد که من اشیا وتی حاسی مردمی جوڑ کنا نو وحدی که پادشاه گو حضرت یوسف خبر کد وشتی که بیشک که تو یوسف چه مرچیا می گورا شرف مندین و امانتداری مردمیه قال اجعلني على خزائن الارض انی حفیظ علیم حضرت یوسف گوشت که منا ملک خزانیانی سرا بدار بیشک که من زبری حفاظت کنوک و زانوک یا بزن من آیان نگهداری آیی پیم کنا که آیان بی حاجتا خرج نکنا بزن من آیانی مچکنگ و خرج کنگ بابتا زبر زانا حفیظ علیم حفیظ علیم انی حفیظ علیم ما حفاظت کنو کیوں و زانو کیوں قال اجعلنی علی خزائن الارض حضرت یوسف گوشت که منا ملک خزانیانی سرا بدار منا خزانه دار بکن وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء و همی پیما ما حضرت یوسف زوراوری داد من ملک تها که یہ ملک تها هر جاه که بلوٹی جاگه بکند چه حضرت یوسف وزیر خزانه بیگا پیش مصر وزیر هما مصر وزیر خزانه عزیز مصرت هما که حضرت یوسفی پا بها زورتگد پدا بادشاه آد چهی اگده و منصبا دیر کتو حضرت یوسفا آئی جاگاها نندارین تی نصیب برحمتنا من نشاء ولا نضيع اجر المحسنین
ما رسینی وتی رحمتان په هر کسا که بلوٹیں و ما گار نکنی نیکمندی مردمانی موزان ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون و آخرت مز علما شرطرند په مؤمنانی واسطا و همایانی که پرهیزگار بیتگند وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون و آت کند حضرت یوسف برات و یوسف گورا شدند گورا حضرت یوسف پجاه آورتند و آیان حضرت یوسف پجاه نیارد ولما جهزهم بجهازهم قال اتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين وحدی که تیاری کتن پا آیانی سامان گوشتی که بیارت وتی هما براتا که چپتی نیمگا شما براتند آیا شما نگندگاید که من پورا کیل کنان و دیان و من شری مهمان جلیم فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون نو اگر شما آیا میارد منی گورا شما را منی گورا کیل نیست و منی نزدیکا میاید قالوا سنراود عنه أباه وإنا لغافل قالوا سنراود عنه أباه وإنا لفاعلون گوشتش که ما آیه باروا آیه پتا من ناینگ جهد کنه و ما اشی علما کنه وقال لفتيانه اجعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون حضرت یوسف گوشت وتی هما نوکر و کارداران که یر بکنید آیانی سامانا بزان بنمالا ما آیانی اردان تها بلکه پجه بیارند آیا وحدی که دیم پوتی لوگان برترند بیت کن که پدا واتر بکنند بزان چه نوجوانا شاهی دربار خادم و نوکر مرادند خدمتگزار مرادند فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا أخانا نكتل وإنا له لحافظون نو وحدی که واتر بیتند و تی پتن یمگا وشتش که ای می ابا جان ای می پت منه کنک بیتک چما کیل کنک نو دیم بده گوما می براتا دان که کیل بکنن و بیارن و ما آیه نگهداریا کنه قال هل آمنكم عليه إلا كما أمنتكم على أخيه من قبل فالله خير حافظا وهو أرحم الراحمين حضرت یعقوب گوشت که من آیه بارا و شما سرا دل جمع بیت نکنا همی پیما که من چه شما دل جمع کتگت آیه برات بارا و بله الله شرطرین و بهترین نگهبانی کن او که او چه درهی مهربان ترند ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم
قالوا يا أبانا ما نبقي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير. وحدی که وتی هما بکچه و پونگش پچ کتند دیدتنتش وتی بنمال که بر ترینک بیتگند پا آیا گوشتش که ای می ابا جان ما دیگه چی لوٹیم یه می بنمالند که ما را پدا دیگ بیتگند نما دان کاریں و وتی براته نگهبانی یا کنی و گیش کاریں یک هشتری باریه. اگر تو می براتا می امراه بکنه ما دان کاریں آیه نگهبانی ها کنی و گیش کاریں یا هشتری باریه. ذالک کیل یسیر یہ ارزانی باریه دیگه ما گیشتر کاریں دیگه باری گرانترین کاریں. قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل. حضرت یعقوب گوشت که من آیا هیچ ودا گو شما دیم ندیان تا هما وحدا که شما منا مهرین و محکمی عهدی بدهید چه الله که شما آیا علما منی گرا رسینید بید هما وحدا که شما درها گرگ بید پدا وحدی که آیان دات وتی مهرین و محکمی عهد و پیمان و کول حضرت یعقوب گوشت که الله می گفتارانی سرا نگهبانند. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقه. و گوشتی که ای منی چوکان حضرت یعقوب گوشت ای منی چوکان داخل مبید چه یک دروازه گیا و داخل ببید چه دیراین دروازگان. چونکه حضرت یعقوب چوک جسمانی لحاظا وش رنگ تنتو دیل و بالادش باز وشت حضرت یعقوب ترسید که چو مبید حضرت یعقوب ترسید که چو مبید که آهورا چه یک دروازه گیا داخل ببند تو یکی آیان چه خرابی نظر و نگاهی یا بچاری تو آیان نظر بکند. همیشه آیانی نصیحت کد که هور مروید چه یک دروازه گیا مچیگا مروید بلکه دیرا برید دیگه دروازگان داخل ببید. وما اغنی عنكم من الله من شيء ان الحكم الا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. و من شما نگهبانی کت نکنا چه الله نیمگا چه آوکین کجام یک چیزیا حکم تهنا الله گنت همایی سرا من توکل کنا و باید همایی سرا توکل بکنن توکل کنوک. ولما دخلوا من حيث امرهم ابوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. وحدی که داخل بیتن چه همودا که آیانی پتا حکم داتگت و یه پیم نهد که رستگار بکند آیان چه الله نیمگا آوکین کجام یک چیزیا بله یک واحگی هستت ما یعقوب حضرت یعقوب دلا که آیی پوره کتو سرپدت چه همه چیزا که ما آیا زاندکاری داتگت
بله گیشتری مردم نزانند. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. و هدی که سر بیتند حضرت یوسف گورا آئی وتی براتا چوتی نیمگا جاگه دات و گشتی که من تی براتا نو تو گمیگ مبه چه هما کاران که آیش کنند. فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون. نو وحدی که تیاری کتن پا آیانی سامان یری کت آبواری موتی برات اردا فدا توار پردات توار پردیو کیا یه کاروان مردما شما ات دزدی کنوک. قالوا واقبلوا عليهم ماذا تفقدون. آیان دیم گو همایان کتو گوشت که شما چی گار کتگ. قالوا نفقد صواع الملك ولمن جاء به حمل بعير وانا به زعيم. آیان گوشت که ما بادشاه آبواری گار کتگ و هر کسی که آیا بیارید پا آیی هشتری باری هست و من اشی زمانتا من اشی زامنا. گرا همی شاهی کوپ آبواری بنیامین سامانانی تها یرکنک بیت همی پیما که آیی یه دیگه برات چه آیی سرپد نبیتند. قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. کاروان والایان گوشت که الله سوگندند شما زبر سرپدید که ما یه ملک تها پا پساد کنگا نیاد کگین پا دوزی کنگا و نه که ما دوز بیتگین. قالوا فما جزاؤه ان کنتم کاذبین. آیان گوشت که دوزی سزا چیند اگر شما دروغ بند بیتید. قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. آیان گوشت که آی سزا همیشند که هر کسی گورا که آبواری گندگ بید گورا همایند آی بدل ما همی پیما سزا دین ظالما. فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله. نم بنداد کت آیی بزن حضرت یوسف آیانی سامانانی پتگ چوتی برات سامانا پیسر پدا دری کت آبواری چوتی برات سامانا همی پیما ما تدبیر ذات داد حضرت یوسفا بادشاه رهبندا آیی وتی برات گفت کت نکت آیی وتی برات گفت کت نکت بله هرچی که الله بلوتید. حضرت یوسف اگر پیسراوتی برات بنیامین سامانان تها پتلوٹ بکتی گوڑا آلگه براتا شک بی که یہ پهکین کار یک سازتگین وڑیا بیتگن. پمیشا حضرت یوسف پیسرا آدگه براتانی سامان پتلوٹ کتن تو شوهازی کت رندا بنیامین سامانانی پتلوٹ کت و شوهازی کت و آبواری همودا در کبت. نرفع درجات من نشاء وفوق كل ذي علم علیم. ما برز کنین درجه ها هر کسی که بلوتین و هر زاندکار سرا
دیگه مسترین و هر زاندکار سرا دیگه مسترین زاندکاری هست و فوق کل ذی علم علیم و هر زاندکار سرا دیگه زاندکاری هست مسترین. قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. گوشتش که اگر ایشی دزدی کتک گرا ایشی یک براتی هم چه دو پیش دزدی کتک. حضرت یوسف یه خبر وتی دلا داشت و آیان دیما ظاهر نکد و گوشت دلا که شما سکی سلی مردمت و الله زبر سرپدند هرچی که شما بیان کنید. قالوا يا أيها العزيز إن له أبا شيخا كبيرا فخذ أحدنا مكانه إنا نراك من المحسنين. گوشتش که ای عزیز مصر ایشیا یک پتی هست که سک پیر و نزورند نو گرفتار بکن ایشی جاگه ها چه ما یکی ما ترا نیکی مردمی زانه. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. حضرت یوسف گوشت که پناه پا الله چه ایشی که ما گرفتار بکنیم بید همایی که ما وتی سامانا که ما وتی سامان همایی گورا دیتگ بیشک ما آوهدا بین چه بی انصافان و ظالمان. فلما استيئسوا منه خلصوا نجيا قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي. نو وحدی که ناامید بیتن چه حضرت یوسف یک ورا نشت و ودموتا شورکنگا لگتند. گوشت آیانی مسترینا ایا شما سرپد نهید که شما پتا چه شما مهری کول و قرار گفتک چه الله و چه ایشی پیش هما کوتاهی و هما کمی و کوتاهی که شما یوسف بابتا کتک نما هجبر نتگلان چه یه ملکا تا هما وحدا که منا پت اجازه بدند. او يحكم الله لي وهو خیر الحاکمین. یا که الله تعالی منی بابتا فیصله بدند و زبرین فیصله کنو که ارجعوا الى ابيكم فقولوا يا ابانا ان ابنك سرق وما شهدنا الا بما علمنا وما كنا للغيب حافظين. برترت وتی پته نیمگا برترد وتی پتی نیمگا گرا بگوشید که ای می پیت بیشک که تی چوکا دوزی کتگ و ما شاهدی نداتگ بید هما چیزا که ما زانتگ و ما غیبه حفاظت کنوک نبید تگین. واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون. و چس بکن هما میتگ مردمان که ما همو دا بیتگن و هما کاروان مردمان که ما آیانی همراهی آت کگین و ما راست گشو کن و جست بکن پهلی لوتون. واسأل القرية التي می پیت جز بکن هما میتگ مردمان که ما همو دا بیتگن هما ملک مردمان و ما و هما کاروان مردمان هما امراه میگان که ما آیانی همراهی آت کگین و ما راست گشو کن. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. حضرت یعقوب گوشت که چو نهند الله ما شما دلان پر شما یک خبری سازتک نو صبر کنگ و سگگ شرطر و جوانترند امیدند که الله تعالی درستا هوریگا منی گورا بیارید بیشک هما انت زبرین زانوک و خیرکار. فتولى عنهم وقال يا أسفا على يوسف وبيضت عيناه
وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم. و دیمی تاب داد چه آیان و گشتی که ها یوسف و اسپیت بیتند آی دوی چم چه گما و وتی زهری یر برتگد وتی زهری یر برتگد چه بنیامین جدایی حضرت یعقوب دلا حضرت یوسف یاد پداد نوک بیت و تازه بیت و حضرت یعقوب هنچو گرید که آی چمان سیاهی په اسپیتیا بدل بیت و بی اندازه نزور و نابود بیت. پدا هما وحدی که بنیامین گار بیت و جدا بیت چه آیا پدا هما ترانگ هما درد پدا هما گم حضرت یوسف معای دلا آت کو تر و تازه بیتم حضرت یعقوب دلا و هنچو گریتی که چه آیی چمان عرص هنچو چوکورا هار کت و آیی چمان سیاهی په اسپیتی بدل بیت. قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا او تكون من الهالكين. آیان گوشت که الله سوگندید که تو دائما یوسف یاد کنه تا هما وحدا که دلاب بی یا بمره دلاب بی چو مروچین لفظا سکته بکنه دل پر ببی یا که بمره. اما براتان گوشت حضرت یوسف ایگان که تو دائما ادا که حضرت یعقوب و حضرت یوسف یاد کت تو گریتی آیان گوشت که تو دائما یوسف یاد کنه تا هما وحدا که تو دل پت بی یا بمره. قال انما اشکو بثی و حزنی الى الله و اعلم من الله ما لا تعلمون. حضرت یعقوب گوشت بید ایشی دیگه هیچ نیست که من وتی گم و رنجان الله دیما ظاهر کنا و من زانا چه الله نیمگا هما چیزا که شمایی نزاند. یا بنی یذهبوا فتحسسوا من یوسف و اخیه ولا تیأسوا من روح الله انه لا ییأس من روح الله الا القوم الكافرون. ای منی چوکان نون بروی تو شوهاز بکنت یوسفا و آیه براتا و نا امید مبید چه الله رحمتان بیشک نا امید نبند چه الله رحمتان بید هما که نمنوک و کافرند. حضرت یوسف چه هما خوابا که آیی حضرت یعقوب دیما بیان کتگد حضرت یعقوب دلا زانت و صدقت که آیی خواب معنی علما پدر بیت ظاهر بیت هما خوابه و زانتی که زندگن حضرت یوسف زندگن فمشا وتی چوکانی حکم داد که بروی تو یوسف و آیی براتا شوهاز بکند. نو حضرت یوسف براتانی مصر نیمگا سیمی سفرند. ادا گوشتی برید فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. وحدی که سیمی سفرش کتو مصر شتو سر بیتند وحدی که پادشاه مصر گورا ربتند وحدی که سر بیتند آیه گورا گوشتش که ای عزیز مصر ای پادشاه مصر گبتگ ما را و می لوگ مردمان تنگی و تکلیفیا و ما آورتگ کمکی بنمالی نو پوره کیل بکن و بده ما را
و چیزی حیرات بکن میسرا بیشک الله حیرات کنوکان مزدند. بزن گله واسطه گندم واسطه هما قیمتی که ما آورتگ یک کمین و کم شرفی نهادی پمیشا تو می قیمتا مچار بلکه چوتی مهربانی ما را سرجما کیل بده و بده کیل کن و بده چوتی مهربانی پرچی که می حالت سک بیورن تو ما سک تکلیف تهایند دکالی تهایند کهتی تهایند و ما قابل رحمه. قال هل علمتم ما فعلتم بيوسف و اخیه اذ انتم جاهلون. حضرت یوسف گوشت که ایا شما سرپدید که شما چی کتک گون یوسف و آی براتا وحدی که شما نادان و ناسرپد بیتگید، وحدی که حضرت یوسف براتا آی دیما وتی نزوری و تنگ دستی و پت پریشانی و نزوری حالت بیان کد. گورا حضرت یوسف دل تها نرمی آت کو آئی چوتی رازان پرده چیز کد و آیانا وتی بابتا سرپدی داد. وشتی آیا شما سرپدید که شما گو یوسف و آی براتا چیه کتک وحدی که شما نادان و ناسرپد بیتگید. قالوا اینک لانت یوسف. براتان گوشت که ایا یوسف پا دل توی وحدی که عزیز مصر زبانا یوسف نام ابراتان اشکت که آیان گوندیا حضرت یوسف مکنعان چاتی تها دور داتگد گوڑا حیران بیتند. آیان دلا یک خیال جاگه کد همی گمان آد که چو بیت یوسف نام گروک وقت یوسف اگر نه آیا یوسف کسه و داستان چه کجا زاند پمیشا آیان جست کد که تو وقت یوسف نه. آی گوشت قال انا یوسف و هذا اخی. آی گوشت منا یوسف و یه منی براته قد من الله علينا إنه من يتق ويصبر فإن الله لا من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. آیا گوشت منا یوسف و یه منی براته بیشک الله میسرا احسان کتگ شان اشند هر کس که پهریزگاری بی تو بسگی تو صبر بکند گرا بیشک الله گار نکن نیکمندیم مردمانی مزان نیکوکارانی مزان الله هجبر گار نکند. قالوا تالله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين. گوشتش الله سوگندن بیشک الله ترا گیتین کتگو پذیلت داتگو مزنی داتگ میسرا و بیشک ما رد بیتگین. قال لا تصريب عليكم اليوم يغفر الله لكم وهو ارحم الراحمين. حضرت یوسف گوشت که مروی چی نیست شما سرا هیچ پیمی الزام و سزای الله شما را ببخشید تو آچه مهربانم مهربان ترند. اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين. ببرت منی یه پشکا حضرت یوسفا در رایت تو گشتی ببرت یه منی پشکا کمیسا پدا آیا دور بدت منی پت دیما که بیت آیی چمان روژن و بیارت منی گراوتی درهین لوگ مردما فحکان بیارت ادا گوما هور گومنی پتا فحکین لوگ مردما ادا منی گرا بیارت. حضرت یوسف فرمایند ولما فصلت العير قال أبوهم إني لأجد ريح يوسف. ولما فصلت العير قال أبوهم إني لأجد ريح يوسف.
قال ابوهم انی لأجد ریح یوسف لولا ان تفندون. وحدی که جتا بیت کاروان چه مصر در کبت هنگه کنعانا نرسیدگد گوشت آیانی پتا که من مارگ آیا یوسف بوا. قال ابوهم انی لأجد ریح یوسف بوا من احساس مکنگم هنگه کاروان نوکی چه مصر در کد دیم پا کنعانا. حضرت یعقوب فرمایند که من یوسف بوا مروچی من احساس مکنگم. سبحان الله. لولا ان تفندون، اگر شما منا کم اکلی ملی که تو مزانید من مروچی یوسف بوا احساس مکنگم. وحدی که همی کاروان که یوسف پشگو آیاند چه مصر درات گدا معجزانه معجزی حالتیا حضرت یوسف پشک بو حضرت یعقوبا مارت و احساسی کد. قالوا تالله انك لفی ضلالك القدیم. گوشت آیان که بیشک تو کهنی ردی سرایه بزن تی خبر که من یوسف بوا مارگ آیا یک پیمی دلبدی وشگمانی بیتکن بله چه حقیقتا دیره پمشا چه یوسفا پهک بی حال ببه. فلما ان جاء البشیر القاه على وجهه فارتد بصیرا قال الم اقل لكم اني اعلم من الله ما لا تعلمون. نوحدی که مجده دیو کو هما پشکی دور داد حضرت یعقوب دیمه سرا گدا واتر کت آیی چمانی روزنا گوشتی ایا من شما را نگوشتگد که من چه الله نیمگا همایی زانا که شمایی نزانید بزا منا وحی زانت هستند الله پاک منی نیمگا وحی کند و منا چه یه حالاتان سرپد کند. حضرت یعقوب فرمایند قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا انا كنا خاطئین. گوشتش که ای می ابا جان ای می واجهین پت پهلی بلوٹ پما می گناهانی واسطا بیشک ما چراها رد بیتگین انا كنا خاطئین ما خطاکار بیتگین. قال سوف استغفر لكم ربي انه هو الغفور الرحیم. واستی که من پهلی لوٹان پا شما چوتی پروردگارا شان اشن که هما انت مزنین بخشوک و مهربان. فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين. وحدی که رستا مصر آئی جاگه داد وتی گرا وتی مات و پتانو گوشتی که بیایت مصر اگه الله بلوتید بی ترس و لرزا. نو وحدی که حضرت یعقوب گوتی چوک اولادان دیم پا مصر درات گرا حضرت یوسف گون لشکرا آیانی دیما درات کو آیانی وشات کت کو چوک مردم مهمانی وشات که کن آی وشات کتن حضرت یوسفا وتی پتو وتی براتو وتی مردم وشات کی کتن تو گوشتی که مصر تها داخل ببت او همه دا جهمنند بدت مصر تها جهمنند ببت که ادا شما یمنی و سکون تها بت.
ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم. ورفع أبويه على العرش وبرزي نندارين تحت سرا وتيماتو بتو كابتنت آي ديما سجدها اذا حضرت یوسف خواب معنی بیان بیگایند که آی خواب رهبندا حضرت یعقوب گومتی جنین و چکان حضرت یوسف سجده کد. یہ سجده تعظیمی بیتگ، سجده تعظیمی بیتگ که حضرت یعقوب عبادتش نکو بلکه حضرت پهلی لوٹو حضرت یوسف سجدهش کد که سجده عبادی نیت، عبادتش نکد چون سجده الله زیبید بله آیان تعظیمی حالتا که آیش مزن زاند آیش اکرام کد که حضرت یوسف آیانی سرا احسان کتگد پمشا 11 براتو ما تو پیت حضرت یوسف دیما سجده ها کبتند و حضرت یوسف گوشت که ای منی پیت همیشه منی ساری خواب معنی بیشک منی پروردگار آیی خواب راست پیش داشت و بیشک آیی احسان کت منی سرا وحدی که منی در کت چه زندانا و شمارا آورتی چه گیابانا چه جیره ها رند که شیطانا منی و منی براتان میانا دور داتگد بیشک منی پروردگار پس زبرین تدبیرا کند هرچی که بلوتید هما وطند مزنین دانا و پختکار و زاندکار. رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين. ای منی پروردگار تو داتگ منا چیزی حکومتی و تو منا چیزی زان داتگ جوابانی معنیا و تعبیر کنگا ای آزمانانی و زمین پیدا کنوک ادکنوک بی درورا تو وتی منی کارساز و مددگار دنیا و آخرتا انت ولی فی الدنیا والآخره تو وتی منی کارساز و مددگار دنیا و آخرتا. حضرت یوسف فرمایید توفنی مسلما و الحقنی بالصالحین منا موت بده مسلمانی حالتا و منا هور بکن نیکوکارانی تها گو نیکمندی مردما منا هور و اوار بکن و منا گو مسلمانی حالتا موت بده توفنی مسلما. ذلك من انباء الغیب نوحیه الیک وما كنت لديهم اذ اجمعوا امرهم وهم يمكرون. ای محمد صلی الله علیه وسلم یہ چه چیری هبرانند چه غیبه هبرانند که ما ایشان وحی کنه تی نیمگا و تو آیانی گورا نبید تگه وحدی که آیان بزان حضرت یوسف براتان و تی کار سرا تو پاک و تو مکر و پندل کنگایتند. و ما اکثر الناس ولو حرصت بمؤمنین و گیشتری مردم ایمان و یقین نیارند تو ستر حرص و شوق بداره. و ما تسألهم علیه من اجر ان هو الا ذکر للعالمین و تو نلوته چه آیان پیشی بزان دعوت و تبلیغ سرا هیچ پیمی مزدی نهید یک قرآن بله پنت و نصیحتی پدراهین جهانا. ان هو الا ذکر للعالمین نهید یک قرآن بله پنت و سوج و نصیحتی
فدراهين جهانا وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون. و چنچو باز عبرتگرگ نشانی هست ما آزمانانی و زمین نتها که آیان دیما گوزن تو دیما تا بدهند چه نشانیان. و ما یؤمن اکثرهم بالله الا وهم مشرکون. و الله سرا ایمان آروکانی گیشترین شرک کنند. افامنوا ان تأتیهم غاشیة من عذاب الله او تأتیهم الساعة بغتة وهم لا يشعرون. ایا بی خوف بیتگن چه ایشی که بیت آیانی سرا ما پتاوکی مصیبتی چه الله عذابا، یا که بیت آیانی سرا قیامت اناگتا و سرپد مبند. قل هذه سبیلی ادعو الى الله على بصيرة انا ومن اتبعني وسبحان الله وما انا من المشركين. بگوش که ایشن منی راه که من توار جنا الله نیمگا گو من نام کو دلیل و روشنایی و هما که آیا منی رندگیری کتگ و نیا من چه مشرکان. وما ارسلنا من قبلك الا رجالا نوحي اليهم من اهل القرى افلم يسيروا في الارض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم ولدار الآخرة خير للذين اتقوا افلا تعقلون. و ما دیم نداتک چه تو پیسر بله مردینی پیغمبر چه میتگانی مردما که ما وحی کتگ آیانی نیمگا ایا گرا نگوشتگند مزمین نا که سیلش بکتین. افلم يسيروا في الارض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم. ایا گرا نگوشتگند مزمین نا که سیلش بکتین که چه ورا بیتگ آثر سارینانی پیسریگانانی آثر عاقبت چی بیتگ علما آخرت لوگ جوان ترند شرطرند پهریزگارانی واسطا ایا هنگت شما سرپد نبید. افلا تعقلون هنگه عقل و هوش نکنید سرپد نبید. حتی اذا استيأس الرسل وظنوا انهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين. تا هما وحدا که نا امید بیتند پیغمبر و جزم بیتند که دروغ بند کنک بیتگند پا آیا می کمک و مدد نما رستگار کتند هما که ما لوٹتند و تر دیگ نبید می عذاب چه مجرم و گنهکار و ناپرمانا. لقد کان فی قصصهم عبرت لأولی الالباب. بیشک آیانی که سهانی تها عبرت چیز هست به عقل مندان. ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون. بیشک آیانی که سهانی تها عبرت چیز هست به عقل مندان، نه اینتی قرآن تهیتگین و دروگین خبری بله باور نه اینتی قرآن تهیتگین و دروگین خبری بله باور کنای نوکند همایی بزن هما کتابانی که چه آیی چه قرآن پیسرن چو که تورات و چو که انجیل و زبورا و سرجمین بیانی په هر چیزا قرآن و تفصیلا لکل شی و سرجمین بیانی په هر چیزا و هدن و هدایت و رهشونی و رحمتا لقوم یؤمنون و رحمتی هما مردمانی واسطا که منوکن تو مؤمنند. صدق الله العظیم.